مساكم الله بالخير جميعا. اليوم الطبق اللي بسويه طبق بالفرن. عندي بطاط مهروس، وعندي هني السبانخ وزيتون اسود. تقدرون تحطون اسود واخضر او ما تحطونه عادي. صلصة البشاميل ومشروم ومكعبات البصل، وهني عندي ثوم وملح، فلفل اسود، وجبن موزاريلا. هني عندي زبدة، بحط عليها المشروم، بحط شوية فلفل أسود وملح، وحطيت شوية زيتون، بقلبه قلبتين، وتالي كل هذا بحطه فوق البطاط المهروس، ونحط اللي سويناه فوق البطاط ونفرشه كله، ونحط فوقه جبن الموزاريلا أو الشدر اللي تحبونه، نوزعه كذي. وبنفس المقلة حطيت شوية دهن، نحط بصل ونحمس البصل عدل. الحين احط السبانخ. انا حاط سبانخ مثلجة، تقدرون تحطون سبانخ ال fresh. الحين بحط ثوم، بحط بابريكا شوي وملح، فلفل اسود، واحمسهم. والحين بحط صلصة البشاميل، تقدرون تسوونها انتم، هذه جاهزة بالجمعية ماركة KDP. وصار شكل الصلصة كذي، صلصة البشاميل مع السبانخ والثوم والبصل. الحين بشيل الصلصة هذه، بحطها على الصينية. ننزل الصلصة كذي. طبق سهل وحلو ولذيذ. وكذي وزعت فوقه جبن الموزاريلا، وطبقنا كذي يكون خالص. ندخله الفرن لغاية ما المكونات اللي فوق كلها تستوي. بطلوا من تحت ومن فوق، من تشوفون المكونات تحمرت معناته طبقكم خلص. والطبق الثاني اللي بسويه صدور دياي مقصص مكعبات، طبعا مع عيش وبقدونس وطماط مفروم وبصل مفروم وثوم معجون، ملح، فلفل اسود، وبحط شوية بهارات دياي مشكلة. حطيت الزيت حار، وهذا البصل المفروم بحمسه، وبعد ما تغير عندي لون البصل الحين احط الطماط المفروم واحمسه وياه، واحط الثوم واحط البهار المشكل واحمس، واحط فلفل الاسود والملح، والملح حسب الرغبة. الحين احط البقدونس واحمسهم كلهم مع بعض، واحط شوية معجون بس كذي كافي، يعني قفشة واحدة، ونحمسهم، وانزل صدور الدياي بس كذي كافي، واقلبهم كلهم مع بعض. وبعد ما حمست الدياي عدل، لا تستعيلون عليه، يعني يصير تقريبا نص مستوي او 3/4. الحين بسم الله الرحمن الرحيم نحط الماي الحار ونخليه تقريبا من 10 دقائق الى ربع ساعة عشان يستوي كل شيء. وبعد ما استوى عندي الدياي راح اشيل جزء من الدياي، طلع منه الماي واحطه هني بالصحن، واخلي جزء مع المرقة. واجيب العيش انزله على المرقة. راح ازيد الماي لان الطبق هذا لازم العيش يكون لين كذي، ونحط الماي بسم الله الرحمن الرحيم. بنقل العيش بالبايركس، وتالي بغطي البايركس بالقصدير وادخله الفرن. صفيت العيش كذي بالبايركس. الحين الدياي اللي طلعناه برا بنصفه فوقه، وتالي بغطي البايركس بالقصدير وادخله الفرن. اخليه لمدة 10 دقايق او ربع ساعة، النار اللي تحت والنار اللي فوق. وهذا طبق السبانخ بالبطاط بالبشاميل وخلص. تقدرون تستبدلون بدال السبانخ شبنت، بروكلي، اللي تحبونه. هذا طبقنا كذي وخلص، ما شاء الله طبق حلو ولذيذ. شلت القصدير من العيش وشغلت النار اللي فوق، ابي احمر الدياي. وطبق الدياي كذي خلص. الحين ناخذ شوي من البقدونس ونوزع كذي، وناخذ من البصل المكرمل او المقلي ونسوي كذي. مساكم الله بالخير جميعا. اليوم المفروض ديوانية، بس الخوال اليوم مكنسلين، ماشي قصتهم، فطالعين انا والشاب اللطيف بشميس. شنو هذه؟ شنو يعني هذه؟ شنو ماخذ بطولة انت ولا شنو؟ لا، هي حركة جديدة، العادة السلام. ايه. الحين بطلنا السلام، قلنا نغير الحركة. والاجواء عجيبة هني ما شاء الله، الجو حلو بارد. إيه، الخميس كل واحد طالع مع زوجته، مع خطيبته، مع حبيبته، ها؟ إيه. وانا مجابلك انت. قصدك العكس. وهذا طبق الكشك عجيب، انا سويته لكم من قبل. ابو شميس اليوم بس يبي ياكل هذا بصل وجبن ابيض وقرقير عشان ترمى عظمك يا أقسم سعادة بالله، البيت. أقول انا شوف، اول شيء من اكل اخلص بروح على ابو نغسل ايدي وتلقى انطرك عند السياره.